في قلب الجزيرة من أباسين جرا أرنا بريد ولا ترنا فقدت بحق سيدنا آدم القط وهالكنيمة في. آمين. الله غفر الزلات بعد فيها أبيات منظومة من القاتل فيها طوال كرمح الأسنات فيها قصار كصبع البنيات فإذا خزناه تجدنا كشبح الغابات وإذا عدمناه تدقدقنا وتكسرنا الحرارات. اللهم ارزقنا عقارات قدات ومن كل أنواع السجارات ما عدا البسلات وأرنا بنات بكرات بحق ياسين صادي والصافات جهالات أماتي في مجاج أما سنكن أتوم كان نجيه تنتم تري ميجي تنفي ميجيري تقص تفي أما فوجي سنشوفها ترجع تكسر. آمين. كشكشان كشكش بشان كتر كشفاجة أشيرات رمبي دمتشوش رتاتكيلي شبشب زوكوتري سياوي. آمين. أكاتو قافاتو ديميسو فيتوتي أنسجال ليال بوتو تنكت بر أنكواتو كرامة أفندي ترتريوسي إربي ترقوسي في مر انتي كسروسي سنبرها جراتو. آمين. بحق سبحان ربك. رب العزة.